مرحبا بكم يا حبابي، ان شاء الله تكونوا بخير. جيتكم اليوم بفيديو جديدة، ان شاء الله تنال برك اعجابكم. نصبح عليكم بالخير والهنا، ان شاء الله تلاقيكم هاد la vidéo بخير يا حبابي. كما راكم تشوفوا روتين جديد وفيديو جديدة معكم يا حبابي، ان شاء الله برك تعجبكم. اليوم رايحة ندير لكم روتين متنوع، رايحة تشوفوا نهاري كامل مصباح حتى العشية، ويكون عفوي بلا هكذا، بلا مقدمات بلا مونتاج. ان شاء الله برك يعجبكم وينال رضاكم. اللي مازال ما دارش اشتراك حبطوا، راني نستنى فيكم، واللي مازال ما دارش like اتفضلوا، راني نستنى فيكم تاني. أزول في اللون ان شاء الله سنون داسا مربوح اساقي وسيغاوني تستيزيكزو تسلاح الشيش في خاطرك في ذي حمل الحشاوش. انت بروفيتي وقبل ما نروح نفرفر نداين اثاث كشمد الحامو افتيكلت. ان شاء الله كان وندعجب la vidéo كي قيمو ثيدي سي صباح ثمديت تولي مكدوش نخدم وتيلي ذي الخطر وين ان motivé اثن motivé وايض سنين قيمة وليض. مرحبا العسلامة يسي. دوشت لها هكذا، دوشت لها مليح ودوكا حطيتها تتفور، ورايحين تشوفوا la suite ديالنا. شوفوا هذا واش راهو يدير هنا. وهنايا رايحة نقشر هاد les carottes باش نزيدهم معاهم. اي سمع دانوغ تقشر les carottes كي استنو وبس c'est tout les gars. Et voilà جماعة ثوري ميثبارني عالسفلى سكسو. voilà كان كنسريغ تضرجوغ اديفور وتدنكس وتنج تزمرتنا وين يتشهق ان شاء الله شهق في الجنة. هاوليك يا حبابي زدت من الفوق الكسكس بعد ما طابت هذيك الخضرة، زدت الكسكس رايح يطيب وناكلوه بالصحة والهنا، واللي تشهيتو يا ربي شهيتو بالجنة. هات يستمث مقفولة النغذ وجد فلفل انتي قرحان بابا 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 وما زيتاكي en parlons pas. هات هكا تبري. voilà يا حباباتي الفلفل حار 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 تاع الصح. شوفوا الطبق ديالنا واجد، رايحة ناكل كما قلت لكم بصحتكم. هكذا اسمع انا يا حبابي جيت l'école. وهنايا كيما راكم تشوفوا راني جيت l'école على خاطر مدو جدول الاختبارات، وقلت رايحة نديه بعد ما راحوا كاع. جيت انا وبنتي. هاوليك l'école ديالنا المسيد ديالنا. اللي يعرفوني رايحين يعرفوا وين كاينه هاد l'école. كتولي متى يسمع لي روح هاد l'école هذا هو جدول الاختبارات سرسنتيت. alors هنا سي لفكاك شغل انو حنا لي ازدن طف la photo باش كنا تنساو. هذني وين نزرارا تنفذن تنسكرين préscolaire يقول نسيتو راي تنسكرين هاتيه les papiers اقلاقا ويدي intéressés. Voilà ذاكي ويذ يبغى نروح les parents d'élèves باش نزرن الشياخ نسان اثني هناوي l'emploi du temps ونروح هذا او ندمر راسي. اليوم راه الشتا. تدرتنا هاوليك يا حباباتي، رايح نوريكم اليوم الدشره ديالنا، رايح نمشيكم معايا كما راكم تشوفوا. وريت لكم قبيلة طاحت الثلج اليوم، هاوليك هاو يبان تاع الصح، وما نقول لكمش واحد البرودة تقتل. رايحين بقاو معنا، ما تنسونيش يا حباباتي، ما قلت لكمش ما تنسونيش ب les likes وال partage. يتستم ثرا يستمس ال like وال partage. مرحبا بالعسلامة، قيمة تتفرجوا جديد ان شاء الله ولا جمعة. نوريكم الدشرة. رايحين نستقهواو به صباح وفلاش. هاوليك المسكوتشو ديالي بعد ما نحيتو من ال moule ديالو، بعد ما démoula، هاوليك كيفاش خرج اسفنجي. الله الله، حوحو يشكر في روحو كيما يقولوا. اثاه يستمام تي ديفيرون مسكوتشو نينا يفض ما شاء الله اسفنجي الله الله. أقيم في يعني استمام مازال الشاثوالين، فأقيم في تزابين تاع أنسو ثقل القهوة ومن بعد نوال. Et voilà يستمان كملت la journée ناقلية سبا داكيا قران. Voilà كيف تواليمت. Voilà يا حباباتي، هنا راني نطيب في الكسرة. كل واحد واش يحب، انا راجلي يحب الكسرة، بصح نطيب برك شوية على خاطر غير هو وبنتي اللي ياكلوا في الكسرة، انا ما نحبهاش بزاف، على بها ندير له شوية، من بعد كي تخلص نزيد ندير وحدين اخرين هكذا. بقاو معنا باش تشوفوا la vidéo يا حبابي، ودوكا ما بقى لي غير نقول لكم ان شاء الله برك عجبتكم هاد la vidéo، هاد الروتين. ما تنسونيش ب les likes و les commentaires وال partage مع كاع اللي تعرفوهم. اكنفتني غيسمع اقلا ذاكي فوكو جوني نافا. ان شاء الله كانت عجبوني هاد la vidéo يا كي تتون ثلاث les likes لوك ال partage يا الويل تسلم. اكوني جاغ la vidéo نظن ان شاء الله اكوني دافرس الخير لهنا بالصحة.